ومن أظلم ممن افترى على الله كذبا أولئك يعرضون على ربهم ويقول الأشهاد هؤلاء الذين كذبوا على ربهم ألا لعنة الله على الظالمين۔ او چہ آ شخص ءَ مستریں ظالم کئے انت کہ آئی ءَ اللہ ءِ سرا دروگ بستگ؟ ہمش انت کہ پیش کنگ بنت وتی پروردگار ءِ دیما و گوشنت گواہی دیوک فرشتہ کہ ہمش انت ہما مردم کہ وتی پروردگار ءِ سرا دروگ اش بستگ۔ خبردار بہ بئے کہ اللہ ءِ لعنت انت ظالمانی سرا۔ چہ گواہی دیوکاں مراد ملائکتاں یا پیغمبراں۔ حدیث ءِ تہا اے آیت ءِ تفسیر اے پیما اتکگ کہ قیامت ءِ روچا مؤمن گوں وتی پروردگارا نزیک کنگ بی و اللہ چہ آئی ءِ زبانا آئی ءِ گناہاں منارینیت کہ ترا یاد کنت کہ تو فلان فلان گناہ کتگ؟ آ گوشیت کہ ہئو منا یاد انت و من آیاں مناں۔ اللہ پاک فرمان کنت، دنیا ءِ تہا من تئی گناہانی سرا پردگ ایر کتگ و مروچی من تئی گناہاں بخشاں۔ بلے ایدگہ مردمانی یا کافرانی گوما اے پیما بی کہ آ گواہانی دیما توار دیگ باں۔ و صحیح مسلم ءِ تہا کیت کہ دراہیں مخلوقانی دیما گواہ ہمے گواہی ءَ دینت کہ ہمش انت ہما مردم کہ وتی پروردگار ءِ سرا دروگ اش بستگ۔ صحیح البخاری، کتاب التفسیر، سورت ہود و صحیح مسلم۔